بسم الله الرحمن الرحيم. الله تعاليٰ جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان ٻاجهارو آهي. والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها. قسم آهي سج جو ۽ ان جي روشنيء جو. قسم آهي چنڊ جو جڏهن مڪمل روشني ڪري ٿو. قسم آهي ڏينهن جو جڏهن اهو سج کي روشن ڪري ٿو. والليل اذا يغشاها والسماء وما بناها. قسم آهي رات جو جڏهن اها سج کي لڪائي ٿي. قسم آهي آسمان جو ۽ ان جي بنائيندڙ جو. والارض وما طحاها. قسم آهي زمين جو ۽ ان جي پکيڙيندڙ جو. ونفس وما سواها فالهمها فجورها وتقواها. قسم آهي انسان جو ۽ ان جي درست ڪندڙ جو. پوء ان جي برائي ۽ چڱائي ان جي دل ۾ وڌائين. قد افلح من زڪاها وقد خاب من دساها. بيشڪ ڪامياب ٿيو اهو شخص جنهن پنهنجي نفس کي پاڪ ڪيو. ۽ بيشڪ ناڪام ٿيو اهو شخص جنهن پنهنجي نفس کي گناهن ۾ لڪايو. ڪذبت ثمود بطغواها اذ انبعث اشقاها. ثمود وارن پنهنجي سرڪشي جي ڪري پيغمبر حضرت صالح کي نه مڃيو. جڏهن اهو شخص ڏاچيء کي مارڻ لاء اٿيو، جيڪو وڏو بدبخت هو. فقال لهم رسول الله ناقة الله وسقياها. پوء انهن کي حضرت صالح چيو، الله جي ڏاچي ۽ ان جي پاڻي پيئڻ جي واري کان پاسو ڪريو. فڪذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها. پوء انهن ان کي ڪوڙو سمجهيو، پوء انهن ڏاچيء کي هلاڪ ڪيو. پوء انهن کي سندن رب سندن گناهه جي ڪري هلاڪ ڪيو، پوء انهن کي برابر ڪيائين. ولا يخاف عقباها. ۽ الله تعاليٰ کي انهن جي تباهي جي پرواهه نه هئي.